منی نمدیانی دفتر پنچمی نمدی 6 اگست 2018 منی بیلی دروت درحباد کار بازم اذا وانی نگا ہمیچو واحد روت کی کار پشت کپا دیر دلا بتا کی ارستو ہے ریتوریکا ما بلوچیا رجاک بکنا کم میں کرتا ہوں بلکہ سا آرنگ دیما نشتا کہ دل لوٹی آئیے جاہے نوشتہ من واقعات بیان کنا وادی ہائروئے جنینا سیمونائیڈ جس کرد عاقلی مردم و زرداری مردم نیاما تفاوت چیئے تیال دانا و عاقل بوک شرطنے یا زردار بڑا یہ پسو داد زردار بوک شرطنے پرچک کے مروچ گندگ آیا دانا ہی مردم آم زردار لوگا بورد بستگو اشتا تگو اس اکی جوانے کتابیں حراباں ارسطو ہمیں کتاب باز دوست بیتا اشتا گوشتانک دے گتا گوشتانک حزم گوشتانک بونگپ و سرحال شعر و رداں کی شانی تفاوت زبان و درشاندہ بشانچہ عبید وشی و لذت ورنائی و پیری ہمیں چو دانائیں گپ جنگ بتا کیشہ مردم چو گدارو قصہ پیما ہم بوانی بیچ نبی من امید نہیں تو زیت کتاب شواز کنے وانے مردی کتاب دستا کنا ندانا چی اندرا چی اکی من ہمیں سکی ندان ایشیا رجاک بکام اگر مور اسی پاوتی زبان وانو کا ایشیا حلم رجاک کنا ہر کتاب مردم دوست نبی بلے چندی کتاب انچی با کہ مردم لوٹی سفرہ یا یوکیا یا امرا ببا چریشیں اکی ہمیشی یہ کتاب تہا مردم راسبند گیری بزم منطق ارزانی رنگیا ایل کا چی کنا گئے مرچاں فیس بک کے آترہ ہوتی زرنگی آلاس مکم ایک کسانی شعر و آزمان کے نوشتہ کرنے کے بدلے شرری چیزی نویسگا ہوتی دلا بدے شرطے رہے فیس بک کے تہا ایک چیز زارا قد نیست یہ لفظاں نہیں کہ شما ایش تاک بند کرتگو تی بودنا کیا میدان ذہان کنگائے بس کسانی لائی کیا آترہ آؤں انچے مردمی لائی کیا بس سنگتیا وطیگا برجہ دارگ لوٹی و دل مانگیں تاو ہم آئیے کب تگیں چیزی آرہ بوشے باز وش باز زیبا باز جوان ہر کسی وطی آزادی دیگے ترائی چنہ ہوشا مرچی ہمیں جو بس سے تئی اے آردار